نعرۂ تکبیر۔ یار، میں تھوڑا پڑھݨا۔ میرا اعلان تھی ڳیا، میں پہلے پڑھݨا بھائی، بہت۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ صبح 8 توں میں آیا تے میکوں 6 گھنٹے ہو ڳئے منبر تے ٻیٹھے ہوئے۔ تے ذاکرین پڑھدے رہن تے اساں سݨدے رہے۔ کوئی گھر دا ہووݨا جرم نہیں ہوندا۔ ہک سوہݨی جئی صلوات پڑھو اچی آواز نال۔ نصیب ہووی خدا چماوی شہید کرب و بلا دا روضہ۔ بسم اللہ۔ نصیب ہووی خدا چماوی شہید کرب و بلا دا روضہ۔ بڑی عقیدت دے نال چمدا ہے حسین غازی بھرا دا روضہ۔ تے دل ملنگاں دے ٹھار ݙیندا ہے نجف علی مرتضیٰ دا روضہ۔ جے جیندے جنت کوں ݙیکھݨا ہی تے ݙیکھ مولا رضا دا روضہ۔ بس، سوہݨی صلوات پڑھو اچی آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات. عابد کوں رت روا ڳئے مومن بازار شام۔ ساراں توں چھوٹا ذاکر میں ہاں بھائی، ساراں توں گھٹ ہی میں پڑھساں۔ نہ ہووے شام نہ رلن علی دیاں شریف دھیاں۔ عابد کوں رت روا ڳئے مومن بازار شام۔ عابد کوں رت روا ڳئے بازار شام دے، اوکھے سفر تے تنگ جئیں بازار شام۔ میں صدقے ہوواں، بسم اللہ، میں نوکر ہاں جی، میں نوکر ہاں بابا، میں نوکر، میں نوکر ہاں بابا۔ میں صدقے ہوواں۔ پھپھیاں دے نال 9-9 گھنٹے ہر موڑ تے قیام، بھلسن ساری زندگی نروار شام۔ میں نوکر ہاں بابا، میں نوکر، جی جی، میں نوکر۔ سنی شیعہ دا مکس مجمع، حسین مظلوم دا ذاکر ہاں، ساراں توں چھوٹا ذاکر ہاں۔ اے ہتھ جوڑ کے تیری منت پیا کرداں، جݙاں دل آکھی جو شام بی بی the روضہ چمݨ ونڄے، پھردا ہوویں کلھا نہ ونڄے، کوئی دھی کوں نال رلا کے ونڄے۔ جی جی، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، جی جی، میں نوکر ہاں۔ پھردا ہوویں کلھا نہ ونڄے، کوئی دھی کوں نال رلا کے ونڄے۔ اوکھا دور جو ہے، پابندیاں جو لڳدیاں پئین، جے کوئی ونڄݨ ݙیوے۔ جیڑھے ویلے عالیہ سئیݨ دی مزار تے ونڄے، دھی کوں آکھے، میݙا ٻچڑا، چادر لہا کے آکھ، توں قبر چوں منگدی پئی ہیں، میں کیتی ودی ہاں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ جی، جی، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا۔ جیڑھے ویلے عالیہ سئیݨ دی مزار تے ونڄے، دھی کوں آکھے، 18 بھراواں دی بھیݨ آویں، ہک لحظہ قبر توں ٻاہر آ، میں پاکستان چوں ٹر کے تیکوں برقع ݙیوݨ آئی ہاں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ قبر تے کھڑ کے آکھے، 18 بھراواں دی بھیݨ آویں، علی جئیں شہنشاہ دی دھی آویں، جعفر طیار دی نونہہ آویں۔ میں پاکستان چوں ٹر کے تیکوں برقع ݙیوݨ آئی ہاں۔ قسمت بھئی علی دی دھی دی۔ مسلماناں دا محلہ ہے، بی بی چادراں منگیاں، مسلماناں نئیں ݙتیاں۔ لفظ تیݙے رووݨ دے ݙا دا پڑھداں، چلو چادراں ݙیندے ہن، نہ ݙیوے نا، علی دی دھی نوں پتھر نہ مارے نا۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ عیسائیاں دا محلہ ہے، جتھوں بی بی کوں چادراں منگیاں، اوں ویلے مسلماناں لہا گھدیاں۔ بی بی آہدی، حیا کرو، میری ماں دا جنازہ ادھ رات ویلے چوے۔ میں تاں نانے دے روضے تے ادھ رات ویلے ویندی ہاں، اس موڑ تے ݙیو، اڳلے موڑ تے ولا ݙیساں۔ میں نوکر ہاں بابا، میں نوکر۔ ہر منبر حسین تے دعا منگدا رہناں، پنج پتر ہوونی، ہک دھی ضرور ہووی۔ سوال کر کیوں دعا منگدا ہیں؟ پتر جݙیں بݨن جائیداد دے وارث، دھی جݙیں بݨی آ کے میت دی وارث۔ اللہ نہ کرے کہیں بھیݨ دا کوارا بھرا پردیس اچ مر ونڄے، جیڑھے ویلے ٹیلی فون تے اطلاع ہوندی ہے، بھیݨ میت آوݨ توں پہلے مر ویندی ہے۔ آہدی اے، اللہ ڄاݨے میݙا بھرا پردیس مویا ہے، مردے ویلے پاݨی منگا۔ آ بی بی the ڳل کیتی ہے، توں رو پیا، میں تیکوں ݙساواں، 10 محرم ہئی، کربلا دا میدان ہئی، دیگر the time ہئی، اکبر دے بابے دا ڳل ہئی، ظالم دا خنجر ہئی۔ جیڑھے ویلے ظالم پنجویں ضرب ماری ہے، حسین خیمہ آلے پاسے منہ کر کے آہدے، عالیہ بھیݨ، میکوں پاݨی پلا۔ بی بی آہدی ہے، ہݨ پاݨی آہدا ہیں؟ تیکوں آہدی رہی ہاں، میݙے غازی کوں لڑݨ دی اجازت ݙے۔ جی، جی، میں نوکر ہاں بابا، میں نوکر۔ بسم اللہ، میں نوکر ہاں بابا۔ دعا منگدا، پنج پتر ہوونی، ہک دھی ضرور ہووی، جیندیاں 4 سال دیاں دھیاں ہن۔ اوکھا دور ہے، مہنگائی دا دور ہے، سفراں تے ونڄے، جیڑھے ویلے گھر ولے دھی واسطے تحفہ ضرور گھناوے۔ جیڑھے ویلے تیری دھی ہکو جیݙیاں چ ٻاہندی ہے، سہیلیاں کوں آہدی ہے، بھاویں میݙے پیو دے پتر ڈھیر ہن، لیکن میکوں بابا پتراں توں پیار ڈھیر کردا ہے۔ آ ٻچی دی ڳل کیتی ہے، توں رو پیا، میں تیکوں ݙساواں، مدینہ محمد دا حسین بادشاہ دا وسدا ویلا۔ غریب کربلا یمن چوں در منگائن، 4 سال دی دھی کوں پویندا ٻیٹھا ہے، اکبر دا بابا روندا ٻیٹھا ہے۔ دھی پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، بابا یمنی در پویندا ہے، وت روندا کیوں ہے؟ امام آہدے، میری دھی، میں امام آں، ڄاݨداں جیویں میں پویندا ٻیٹھاں، شالا لہاوݨ والا انج لہاوے۔ ایہ در تاں ہن جو شام اچ بھرا دے زیور چم کے آہدی ہے، رت نہ رو، میں کوئی کفن منگݨا ہے۔ 10 محرم دے بعد بھیݨ بھرا کوں ݙو سواریاں ملیاں، ہک کوں سانگ دی سواری، ٻئی کوں محمل دی سواری۔ لایا قرآن میں سر تے رکھ کے آہداں، جیڑھا سانگ تے ہا او سوکھا ہا، جیڑھی محمل اچ آئی اوکھی آئی۔ اوں جھا علی دی دھی آ کھڑی ہے، جئیں جھا علی دی دھی دی جتی نہ آوے ہا۔ قاتل انعام توں رسدے پئن، چپ کر کے ݙیہدیاں کھڑیاں حسین دیاں بھیݨاں۔ اللہ لعنت کرے حسین کمینے توں، اتھوں گزرا ہے جتھاں سکی ماں ݙیہدی کھڑی ہئی۔ بزرگ ذاکر تھئی ویݨ پڑھدے ہوندے ہن، اکبر دا قاتل دربار چ آیا تے یزید نے آ ڳل لا۔ جی، جی، میں نوکر ہاں باب۔ ہو اکبر دا قاتل دربار چ آیا تے یزید نے آ ڳل لا۔ آہدا تیکوں منہ منگیا انعام ݙیندا تے حسین دا جگر ہلا۔ ݙتے، حسین زمین تے سٹ کے آہدا، انعام تھوڑا ہے، کم وݙا کیتم۔ آہدا، کیڑھا وݙا کم کیتے جو تیݙا انعام تھوڑا ہے؟ اس ویلے کمینہ ہس ہس کے آہدا ہے، ہک اکبر میں نہیں قتل کیتا، اوندے پیو دی کمار جھکائے۔ آہدا، 9 لکھ دے وچ اوندے ٻڈھڑے پیو توں اکبر دی لاش چوائے۔